أهلا وسهلا ومرحبا بكم جميع طلبة SNPC2. غنشتغلو l'exercice 2 distribution de charge. كنا شفنا بارتي 3 كور distribution de charge. دابا الآن غنترجمو في التيلي l'exercice numéro 2. Première question, calculer la charge électrique partie par un disque de rayon R dans les deux cas suivants. A. La densité surfacique de charge est constante égale à sigma 0. Donc la surface du disque. Donc la surface du disque quoi est égale. Donc le cours هو ديرو رو دي تيتا. دونك هذا سيتان لا سيرفاس دان ديسك هو هذا هو اللي عامر عنده واحد لوغايون وعنده واحد الشعاع ار وهاد الزاويه اللي كتدور في هاد الديسك هي 2 بي كدير لنا دور كامل. دونك بروميير كيسيون بوتي ا la densité surfacique de charge constante est égale à sigma 0. Donc on a du qui à quoi est égal il y a sigma 0 scalaire ds. Voilà. Donc on intégrer il y a du qui intégral donc surface double l'intégral sigma 0 ds. Donc l'intégral du qui c'est q و سيغما كونستون تخرج من الانتجرال. دونك غيبقى لينا نعوضو دي اس هو هذا هي دي رو دي تيتا انتجرال هي سيغما 0. دونك رو من كتفاري من 0 ار. علاش؟ لانه ديسك كيدور يعني عنده واحد الشعاع يعني من او ل ار. دونك من 0 ار الغو دي رو ثم ميتيبلي الانتجرال ديال دي تيتا شحال كتفار لنا من 0 2 بي من 0 2 بي. دونك كالكيلي هي سيغما ار. دونك بريميتيف ديال غو هي غو او كاري سير 2 هي غو او كاري سير 2 كتفاري من 0 ل ار فوا الانتجرال ديال تيتا دي تيتا هي تيتا من 0 2 بي اتيغال هي سيغما 0 نعوضو ب ار هي ار او كاري سير 2 0 غتبقى 0 فوا نعوضو 2 بي في تيتا هي 2 بي و 0 هي 0. دونك كتعطينا غتحيدو هاد الجوج مع الجوج عطينا هي سيغما 0 ار او كاري بي. دونك هذا هو لا شارج ديال ديستريبيسيون ديال ديسك سيرفاسيك. دونك هذا سيرفاسيك. دوزيام او دوكا بي la densité surfacique de charge est variable avec le rayon du disque. On a sigma r est égal à sigma 0 r au carré avec sigma 0 constant ou un r petit r inférieur à r. Voilà. نمشيو نديرو سي ديالك. دونك نطبقو داكشي هي كي est égal l'intégral double ديال سيغما دي اس و سيغما كويت ايغال هنا عطاونا هي سيغما 0 ار او كاري دي اس. هي غطينا سيغما 0 ار او كاري دي اس. اش كويت ايغال دي اس كنا شفناها هي الا درنا هنا ار دونك غتولي هي ار دي تيتا اللي غنخرجو السيغما تولي هي سيغما 0 عطينا ار او كاري فوا ار هي ار على بويسونس 3 دي ار كتفاري من 0 ل ار الانتيغرال من 0 ل 2 بي ديال دي تيتا اللي غتعطينا هي سيغما 0. دونك ار على بويسونس 3 بريميتيف ديال هي ار على بويسونس 4 سور 4. دونك غتعطينا هي ار غنعوضوها ديريكت سور 4 فوا 2 بي. غتمشي واحد 2 مع 2 هنا غطينا هي سيغما 0 ار على بويسونس 4 بي ديفيزي بار 2. دونك هادي هي لا شارج. دونك هذا ديال بي. دونك الكيستيون بي حنا جاوبنا عليها. دابا غادي نمشيو للكيستيون 2. كالكيلي لا شارج électrique
continue dans une sphère ER يعني السفير عندها centre R و centre E و R هو الشعاع dans les deux cas suivants. عندنا deux cas. Donc premier cas, la densité volumique de charge constant est égale à sigma 0. Au deuxième cas عندك السي ديالك la densité surfacique sigma est égal à cosinus θ avec A constant. وكذلك si la densité surfacique sigma est égal sigma 0 est égal constant et la densité volumique et la ρ est égal ρ0 divisé par R au carré avec ρ0 c'est constant. Donc غنجاوبوا على هذا السؤال. Donc غنحيدوا الوراق. Donc la volumique. Donc deuxième question. Donc là quand dk à quoi est égal dk est égal ρ dv. هذيك كنا شفناها في الكور. دونك l'intégration ننتيغريو دونك تولي l'intégration triple ρ dv. فوالا دونك عطاونا هما غير غو سي ρ سي 0 غير 0 هي كونستون. دونك غنديرو هنا غو كونستون. دونك الفوليميك في الديسك اكوا تيغال لا فوليم في الديسك تيغال دي ار ار دي تيتا ار سينيس دي في. دونك غادي نديرو هنا غو 0 دي في شناهي ديسك تيغال هي دي ار دي تيتا ار سينيس تيتا دي في. ونمشيو نحطو هنا هي دي ار دي تيتا ار سينيس تيتا دي في. دونك بما ان عطينا غو كونستون غتخرج من الانتيغرال الاول غناخدو ار اللي فاري من 0 ل ار ديال ار دي ار. الانتيغرال الثاني كيعطينا سينوس تيتا هي سينوس تيتا دي تيتا كيفاري من 0 بي. والانتيغرال الاخر من 0 دو بي ديال اش ديال دي في ايتيغال غو 0 بريميتيف ديال ار هي ار او كاري سير 2 كيفاري من 0 ل ار. البريميتيف ديال سينيس دونك عندنا سينيس كوسينيس موان سينيس موان كوسينيس. دونك بريميتيف ديال السينيس هي موان كوسينيس. دونك هي موان كوسينيس تيتا كيفاري من 0 بي فوا بريميتيف ديال دي في هي في كتفاري من 0 2 بي تيغال ار او كاري سير 2. دونك هي عطاك هي ار او كاري سير 2 موان كوسينيس. دونك موان كوسينيس ديال بي هي موان زه و موان كوسينيس ديال 0 اللي عطاك هي 1. دونك هي صافي 2. دونك عطينا 2. دونك سي 2 فوا 2 بي égal quoi égal هي غو 0 ار او كاري 2 بي. يمكن هي هادي. دونك هي غتعطيك بلاتي نعاودو الحساب لانه بلاتي هنا موان كوسينيس. دونك موان كوسينيس دونك كوسينيس ديال بي سي موان زه. دونك موان زه خليو بحال موان كوسينيس ديال 0 هي 1 دونك عطينا هي موان 2 هي 2. دونك هنا 2 دونك 2 هي 4 سير. دونك فوالا خطأت. عندنا ار او كاري هنا. دونك هنا ار او كاري هنا 3 هنا غتكون 3 هنا 3 وهنا 3. دونك عطينا سي ديالك ديفيزي باغ هنا تولي 4 هنا 3. خطأت في الحساب. هات ما شفتش الار يعني هاد الار فار هي ار او كاري هي دي ار. دونك بريميتيف ديال ار او كاري هي ار بويسون 3 سير 3. دونك غنعوضو غطينا هي غو 0 ار او كاري 4 بي سير 3. دونك غنمشيو لكيسيون بي. لا كيسيون بي نديرو في ورقه جهه اخرى باش متخلطوش لنا العرارم. دونك بي قال لك لا دونسيتي سيرفاسيك سيغما ايتيغال ا كوسينيس تيتا افيك ا كونستون. دونك حنا كنقولوا لا دي كي ايتيغال هي سيغما فوا دي اس. l'intégration
ديال دي كي هي لانتيغراسيون دوبل لانتيغراسيون دو سيغما دي اس. سي كوا سيغما تيغال هي ا كوسينيس تيتا. فوالا دي اس هي دي رو، فوالا دي رو ار دي تيتا. دونك ا سي كونستون غتخرج من لانتيغراسيون. دونك عندنا هنا كوسينيس تيتا دي تيتا. لانتيغراس عندي هي هنا لا قلنا غو غتكون هادي غو هي تولي هي غو دي غو. هادي كتفاري من 0 دو بي، وهادي من 0 لار. فوالا هادي من 0 لار اللي غتعطينا دونك هي ا بريميتيف ديال كوسينيس. قلنا حنا كوسينيس سينيس موان سينيس موان كوسينيس. دونك كوسينيس بريميتيف ديالو هو سينيس. دونك هو سينيس تيتا كيفاري من 0 دو بي فوا عندك غو هي هي غو او كاري سير 2 بريميتيف ديالو سي 0 ار. دونك غتعطينا تو سامبلومون غتعطينا سيدي عليك غتعطينا فوالا غتعطينا سيدي عليك ا. دونك هي سينيس ديال دو بي هي شنو؟ دونك هي سينيس ديال دو بي سي 0 سي 0. دونك 0 دونك عطينا لاشار غيعطينا 0. دونك غيعطينا 0 لأنه سينيس ديال بي هي 0 دو بي سي 0. فوالا نمشيو اسيدي لك السؤال سي. دونك نبدلو نديرو ورقة جديدة أخرى. السؤال سي دونك كل سؤال نديرو ليه صفحة باش يبقى مبين. La densité surfacique sigma est égal à sigma 0 constant. La densité volumique est égale rho est égal r rho 0 r au carré. Rho c'est constant. Voilà. Donc غادي نديرو donc غنديرو اللي كيعطيونا هما السيرفاس. دونك دي كي on a دي كي est égal هي سيغما 0 دي اس. هادي ديجا حسبنا هي سيغما 0 لانتيغراس ك سي. قالك لا ديستونس سيرفاسيك سيغما est égal sigma 0 constant et la densité volumique rho est égal rho 0 sur rho r au carré avec un rho constant rho 0 constant. دونك نكالكيليو دونك دي كي. دونك اون في هاد السؤال هي دي كي شحال كتساوي سيدي لك هي rho دي في بليس sigma ds. Voilà, c'est la quantité de charge. Donc, à tous les triple l'intégration dv plus double l'intégration ds. Avec ds est égal à r d θ r sinus θ d phi. Donc, d'ici s. وعندنا d phi est égal à dr r d θ r sinus θ d phi. هنا عندنا دو فاريابل وهنا عندنا تريبل فاريابل. دونك نعوضو دي كي هي غتولي كي تيغال غو لانتيغراسيون ديال. دونك غادي نعزلو هنايا غتولي عندنا ار فوا ار او كاري دي ار لانتيغراسيون ديال سينوس تيتا تي تيتا لانتيغراسيون ديال دي في بليس سيغما. حنا دابا نعوضو سيغما تريبل دي اس. دي اس قلنا هي ار دي تيتا ار دي تيتا ار فوا ار هي ار او كاري دي تيتا سينوس تيتا دي ار دي في. ونعاودو نكتبو هذا شحال طويله غو كتفاري من 0 ل ار ديال ار او كاري دي ار 0 0 بي ديال سينوس تيتا دي تيتا. هنا من 0 دو بي ديال دي في بلي سيغما هي ار او كاري دي ار من 0 ل ار فوا لانتيغراسيون. دونك عندك هنا سينيس تيتا. دونك عندك هنا سيرفاس هذا كامل مع هذا. دونك هذا كامل ونضرب عليه هي دي ار. دونك هنا غتولي ار او كاري فوالا سينيس دو اي دو تيتا دي في. دونك هنا حصلنا. دونك عفوا ما كاينش دي ار. دونك هذه خطا. زائد سيغما ار او كاري لانتيغرال ديال اش ديال سينوس تيتا دي تيتا
فوا لانتيغراسيون ديال دي في. هذا كيفاري دو بي 0 دو بي هذا 0 بي، واللي كيعطينا هي دونك لا كونتيتي لا دونك عطينا هي سيدي ار هي ار دونك هي سيغما 0 4 بي ار بليس سيغما 0 4 بي ار او كاري، اللي غتعطينا تو سامبلومون غادي نعملو بي ار و 4 بي ار نعملو بها هي سيغما 0 زائد سيغما 0 ار. دونك هادي هي كونتيتي دو شارج. دونك غادي نمشيو للسؤال الاخير اللي هو calculer la charge électrique continue dans une cylindre des axes Z, le rayon R et de la hauteur H dans les deux cas suivants. A. La distance volumique de charge constante est égale sigma 0. Donc, troisième A. اللي غتعطينا هي سيدي قلنا اون دي كي اكو تيكال تيكي غو دي في. دونك لانتيغراسيون عطاك تريبل هي غو دي في افيك دي في اللي كنا شفنا في الكور هي دي ار دي تيتا دي زد. هذا سيلندر. دونك هذا سيلندر. دونك هي نكملو هنا. دونك هي غو زيرو نخرج غو زيرو حيت كونستون هادي زيرو زيرو. دونك لانتيغرال ديال ار دي ار لانتيغرال ديال دي تيتا والانتيغرال ديال دي زد. هذا من زيرو ار هذا من زيرو دو بي سيلندر وهذا من زيرو من اش عطينا. دونك عطينا تو سامبلومون غو زيرو ار هي ار او كاري سير 2 هي ار او كاري سير 2 وهنا دو بي وهنا غيعطينا اش. دونك غتمشي دو مع دو غتعطيني هي غو زيرو ار او كاري بي فوا اش. دونك هذا هو لا شارج ديال الكتريك كونتينيو دو سيلندر. دونك غادي نمشيو للدوزيام الاخير السؤال الاخير ا لا دونسيتي فوليميك دو شارج variable avec le rayon cylindre. Donc اش كنعرفوا نبقاو فاش نبدا. دونك on a السؤال 3 بي on a بي كي تيغال غو دي في. دونك الانتيغرال هي غو دي في افيك قلنا حنا دي في تيغال كوا هي دي ار دي تيتا دي زي. دونك غادي نجيو نكملو. دونك كونتيتي دو شارج دونك عطينا هي دونك هادي عطينا لنا هي ار هي شنو. دونك هي غو ايتيغال ا سور ار. دونك هي ا سور ار دي ار. وكذلك عطينا دونك كنحيدو التريبل نحطو ليا هنا خربنا بلاتي هي تريبل ديال غو زيرو دي ار دي غو فواحد الغو دي تيتا دي زي. دونك غو زيرو شحال كتساوي هي غو زيرو هي ا سور غو دي غو الانتيغرال ديال دي تيتا الانتيغرال ديال دي زي. عطاك هنا من زيرو الار زيرو دو بي زيرو اش. دونك غتمشي واحد الار هنا مع واحد الار عطينا هي عطاك هي دي ار. دونك عطينا هي دي ار. دونك عطينا هي ا مخرج. دونك دي ار دي غو عفوا حيت هي غو راه شي غو راه هي ار من زيرو لار وهنا من زيرو دو بي دي تيتا وهنا من زيرو لاش دي زد اللي تيغال هي ا ار دو بي فوا اش. دونك هذا هو لا شارج ديال. دونك هذا هو دونك ها افيك غو رانا نسيت افيك غو تيغال ا سور ار افيك ا كونستون ار انفيريور ار. دونك هذه هي التتمه ديال التمرين الثاني ديال ديستريبيسيون دي شارج. نتمنى لكم حظ اوفر ولا كان شي حاجه خطا او شي حاجه ما عليكم تكومونطيو. تحيه طيبه لكم وشكرا.